هلو، شلونكم؟ هلو هلاوين وثلاث هلاوات. هاليوم راح نسوي كبة حامض، والمساعد مالي ريديمر، هذا ريديمر ابني، فاعرفكم عليه. زين، يلا راح اعلمكم نوعية التمن اللي استعملها والطريقة ومن وين اشتري التمن. نوعية التمن صراحة كلش زينة، فراح اريد اعلمكم عليها، فيلا وياي. يلا ريديمر، شو حنطبخ اليوم؟ كبي حامض. كبي حامض. جاهزين؟ ايه. يلا. هلو، شلونكم؟ هاليوم راح نسوي الكبة حامض، فالمقادير هي بصل، سبع بهارات، ملح، فلفل أسود ولحم مثروم. أول شي راح أحط البصل ويا اللحم، أخبطهم كلهم سوية. هاي إيد ابني ريديمر دا يساعدني. ورا ما حطيت البصل راح أحط السبع بهارات، يعني تقريبا فد خاشوقة، ملعقة، ملعقة أكل، يعني شوية متروسة أو ملعقة ونص. بعدين راح أحط فلفل أسود. ها حمص بالجدر ينبص إلا يدخل نفسه. زين، فهاي حيحط شوية فلفل أسود، بعد شوية ملح حطينا شوية، يعني slow motion بطيء، بس ما يخاف، يلا تحملونه. بعد شوية خلصنا. هسه أجي أخبطها سوية. سوالكم okay هو همينة. هسه أخبطها سوية، أخبطها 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 أخبطها. هاي خلصنا الحشوة. هسه نجي نحط القشر مال الكبة. هو لحم صافي ما بي أي نقطة دهن، ويا ملح ويا التمن. هذا نوعية التمن أحسن نوعية. نوعية التمن هاي أنا كلش أحبها لأنه ما يكون معفن التمن. أكثرية المحلات من يبيعون هذا التمن اللي يكون الفل، يكون بريحة عفن، يعني ريحة ما طيبة. بس هذا دائما أشتريه، فأشتريه من دريم ماركت. كلته؟ دائما يكون عندهم، كله على الصراحة مو دائما يكون عندهم، بس من يكون عندهم إحنا رأسا، يعني أنا رأسا آخذ مثلا 10 أكياس، كل وجبة أسويها، كل طبخة أسويها بكيس. هاي هنا ورا ما خلصنا حطيت التمن المطحون وحطيت لحم المثروم وملح، بس ما أحط غير شي بالقشر مال الكبة. أخبطها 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 أخبطها، أعجنها أعجنها. هسه أخذها أوديها للست البيت. ست البيت مالي شوية خطية، تعبانة نفسيا، صار لها ويايا من أول ما إجيت الأمريكا هنا، كانت ويايا، يعني مسيرة حياتي هي ناضلت ويايا، حتى مكسورة وباسل يسوي لي إياها شوية ويلزق لي إياها ويقول لي روحي أخذي غيرها، أقول له لا لا ما أريدها، هي هاي أريدها، ما دام بدها تشتغل وتعجبني طريقة من يعني تشتغل ما يعني نوع الثرم مالها كلش يعجبني. هنا أعجنها، أحط هاي الخبطة وأحط شوية ماي إلى أن تتكتل عندي. من أشوفها دا تنثرم ودا تتجمع كلها سوية، فأنه يعني هاي العجينة حاضرة. هسه نجي نكتل الكبة. تكتيل الكبة هاي بعد انتو وقدراتكم، بعد شو مدريني، عجب صح اني غلط ما اعرف، المهم اني هالشكل اسويها، متعلمتها يعني من امي. على قولة امي الله يرحمها تقول لي، الكباية، جنود، هذا سمينة هاي ضعيفة مثل الجنود، فيعني نفس الشي، هاي سمينة ضعيفة كباية، هاي هالموجود ماشي حالها. كتلها دائما نسويها شوية رقيقة حتى ما تكون بس تمن، تكون بيها حشوة. ولو ولدي يحبوها حتى لو فارغة، هذا ابني الصغير يحبها، ما يحب بيها حشوة، يعني يفضلها بلا حشوة أكثر. هاي هنا كتلناها، تتكتل. دائما من تكتليها شوية رفعي ايدك لفوق حتى تاخذ. هاي كتلتها، تحطين بيها الحشوة وتسديها من الطرف وتمشين، بعدين شوية بالماي تسديها وذست. ها هي خلصت. يعني مرة على مرة، اللي ما يعرف بس أكثريتنا يعرفون. شوية كنت دا أعاني بالتكتيل لأنه الكاميرا قدامي، هسه حجي أشوف أسوي المرقة مال الكبة. هي ثوم شجر وملح ومعجون طماطة. أني ما لحقت أصور فحطيت الملح أحمسهم سوية بشوية زيت، وبعدين ورا ما أحمسهم شوية تصير يعني شوية من أحسها إنه ذبلت الشجراية، أحط المعجون وأحمسه، أحمس إلى أن يعني تطلع شوية، تحسي إنه انحمس. بعدين أجي أحط الماي عليها، أنتظره يغلي الماي، لحد ما يغلي أجي أحط الكبة فوقها. هاي شوي حطيت. هسه من بدأ يغلي، أني من النوع كل 10 أحطهم من يغلي، أول غلية أحط 10، بعدين أوقف أنتظر فد دقيقتين يرجع يغلي مرة اللاخ وأحط 10 اللخ، وما أخبطها بالخاشوقة، أخبطها من اليد ما الجدر. هسه تشوفون يمكن صورتها إذا تطلع يمي. شفتي شلون أخبطها هالشكل؟ هاي هسه يلا، هاي الفيديو شوية. انتظرها تغلي واحط 10 اللخ، وتغلي واحط 10 اللخ، واحركها باليد مال الجدر، ما اطخها. من تستوي شوية تلزم نفسها، من تصعد لي فوق اعرف انه هي بلشت تستوي، اقدر استخدم يعني الخاشوقة. هاي هي اخر شي قبل ما راح تستوي يعني بدقايق، احط شوية نعناع وهاي جاهزة. شلونها؟ شاطرة مو بيدي. خلصناها، طلعت لوز. ألف عافية اللي راح يسويها، وألف عافية علينا. هاي خلصت الكبة. روح اركب بالسيارة. No no no, don't touch. Side ودينا، ودينا side. هذا الجو جميل وشاعري. شنو؟ انتم وين راكب برد ثلج؟ يعني اطلعوا العبوا شويه حبايبي. سويتوا انا وريدي ما. مصاب شويه اكبر، انا اصلا ما قدرت اسوي كل شيء، انا وريدي ما سويناه. وريدي ما غير يسوي هاي بعد. Good job. هاك راين، هاي اثنين lollipop، مصاصات عيون سويه. عيون. شو، خل اشوفك. Are they the same color? Can I eat them? Okay, that's it. اوي، خلاص خلاص. What about a mouth? هاك هاي خشم خياغاي خشم. شلون نحطه؟ How are we supposed to put it? It's not working. خاف دقيقة. Can I eat it? جيبها ريديمر. Okay. شلون هنحطه؟ ها، سويت لك فتحة. افتحيه باي. على كيفك، لا يوقع كلته. شكرا. I know it. نسوي له لحيه؟ Yeah. يلا. صار لحية. يلا. لا، لازم نجيب فيتشي. لا، تعال يلا ريديمر، سويتوه. Ryan, what are you doing? تسوي فتحه عند الخياغات. Ryan. لان احنا خاب ما نحب شرس، احنا نحب خياخ. Yeah. هسه حط snow علينا، حط ثلج. لازم نجيب snow. شوي. هنا سوينا رجل الثلجي، snowman. يعني الصراحة هم سووه ولدي، أنا ما ساعدتهم، بس شوية، بس من جبت لهم الغراض وحطيناها، بس الشغل كله، الطوبات، هم كلها سووها، فعاشت ايدهم. هاي كان يومنا، وأشكركم على المتابعة، أشكركم على متابعتي، شكراً.